مساء الخير، سي دكتور عمراني، مسؤولة تاع لو سيرفيس دو بريفونسيون في مستشفى القبة. احنا بارابور لهذه الجائحة تاع كوفيد 19، منذ شهر مارس كنا ستادير متجندين، كي نقول لك متجندين من كل النواحي، ولهذا ستادير بارابور باش التجنيد هذا C'est-à-dire on l'a renforcé باش تكون la prise en charge تاع le malade Covid تكون مليحة. وبالتالي dans le même sens Et on a organisé un circuit. voilà, on a organisé un circuit. Bien sûr, le point de départ c'était la cellule de veille. Par le biais de la cellule de veille هذه شغل تعاوننا بعضنا بعض، لي بروفيسور شيف دو سيرفيس، الإدارة على رأسنا مدير المؤسسة مسيو غويلا اللي تاني مد بزاف يعني في هاد الكوفيد 19. وبالتالي خلقنا ان سيركوي، هاد لو سيركوي سهل لنا المهمة نتاع لا بريز اون شارج دو مالاد. هاد لو سيركوي واش معناتها؟ انت لو مالاد كيجي درنا له ان سيركوي، يجي يشوفوا الطبيب، يشخص واش كاين واش ما كانش، نزيدوا نديروا فحوصات بيولوجيه ولا اشعه، وكي نتاكدوا باللي هذا الانسان دونك عنده صديق كاين دي كريتير دو سبيتاليزاسيون، قال هذا لازم يدخل المستشفى، يدخل المستشفى ندخلوه. وكي ندخلوه عندنا خلقنا ان سيرفيس سميناه لونيتي كوفيد. من لونيتي كوفيد هذه هنا يكون التشخيص، يكون لا ميز اون بلاس نتاع تاع لو تريتمون، نبداو لو تريتمون في لونيتي كوفيد، ومن بعد لو مالاد هذا نوجهوه لي سيرفيس دو سبيتاليزاسيون، وين يروح وين تكون صادير لي كونديسيون دو سبيتاليزاسيون يكونوا ملاح، والمريض يكون يعني لو سويفي مع يكون بيان، المتابعه الطبيه تكون مليحه، وبيان سور لي كونديسيون دو سبيتاليزاسيون دونك يتماشاو كيف كيف. حنا انا حبيت نهضر حاجه ثانيه، كاين ان بوان كي تري امبورطون اللي هو عمال تاع المستشفى، كو سوسوا هنا في القبه ولاحظنا من في مستشفيات واحد اخرين، وين درنا تجنيد قوي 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 بزاف. وعلاش؟ باسكو هاد ليبيديمي هادي ما تقدرش تهرب على المريض، دونك اوني دون لوبليغاسيون، اي اوني تي دون لوبليغاسيون دونك باش ناخذوا هاد المريض، يعني ناخذوا نديروا له لا بريزون شارج نتاعو، وكنا معاه خطوه بخطوه يعني الحمد لله. دايوغ لا بروف دونك عندنا مئات المرضى اللي دخلوا دون ان ايطا يعني مش كما كانوش ملاح سوغ لو بلان يعني التنفس ولا ليطا جينيرال تاعهم ولا، مي الحمد لله تمثلوا للشفاء وكنا حاضرين معاهم ليل ونهار. دونك ليل ونهار دونك كاين الاطقم الطبيه دونك صادير في النهار، المناوبه دونك كاينه، وهاد المناوبه دونك زادت خلات c'est-à-dire on a renforcé la prise en charge تاع le malade نتاعنا. كاين حاجه واحده اخرى ثاني اكدنا بزاف مع البيرسونيل تاعنا، حنا سيرت لو بيرسونيل ميديكال باراميديكال ولا لي زاجون ولا c'est-à-dire تاع الاداريين، كنا اون باراليل لا بريز ان شارج تاع لو مالاد راهي كاينه، اي اون باراليل كنا نديرو c'est-à-dire يوميا لا سونسيبيليزاسيون تاع البيرسونيل تاعنا باش نحافظوا على البيرسونيل تاعنا، باش كي هذا التحسيس هذا تاع البيرسونيل خلانا اننا كنا كل يوم قايمين، وكنا ناكدوا على ليكيبمون دو بروتيكسيون انديفيديوال، سي تري تري امبورطون، باسكو كي نخدم مع المريض و جو ريسبكت يعني نحادر على على نب لازم نحادر على نفسي ونحادر على المريض، كي نلبس واش لازم، كي نحط لا بافيت نتاعي، كي ندير العمليه الغسل الايادي المتكرره. دونك هنا واش راني ندير؟ دونك رانا نكسروا لا شين دو ترانسميسيون، وبالتالي ما راحش البيرسونيل تاعنا ما راحش ينقص، ويكون من بعد واجد
باش يقوم يعني باش يكون مع المريض في لا بريزون شارج نتاعو. دونك يعني من هذا الباب الحمد لله كانت المتابعه اليوميه، المتابعه اليوميه بيان سور معانا صادير سور لو بلان دونك لي مويان دونك لا ميم شوز. ما كنا في واحد الوضعيه في المواد مارس ومن بعد رحنا مواد افريل مواد مي دونك كان سي دي زاجستمون. هذه هي كي تكون عندنا اون ايبيديمي هذه هي دونك لازم كل خطره اون اجوست نوتر استراتيجي. ممكن لي بروميي طون اون افي موان ديكيبمون، ممكن كنا بالك غالطين في شي امور، مي او فيغ ا ميزور صلحنا هذاك الاخر دو فاسون كو ليكيبمون دونك كان حاضر دونك تو لي جور. Le personnel, donc. Justement, en parlant du personnel, docteur, est-ce que Message Touch, malgré ça, la prise de conscience, le personnel, est-ce qu'en parallèle, on n'avait pas eu de cas? Est-ce qu'on peut savoir le nombre de cas de personnel qui ont été atteints par le COVID-19 à l'hôpital de Kouba? Merci. يعني من باب الوقايه كنا نقوموا بهذا التحسيس اليومي للبيرسونيل سونتي، مي مالغري سا اون انريجستري دونك دي كا كوفيد او سان دونك دو بيرسونيل نتاعنا. هي من المستحيل ما تقدريش ما حاش يكون، من المستحيل. وبالتالي دونك سجلنا دونك لا ميم شوز، كانوا عندنا اطباء، كانوا عندنا دي باراميديكو، كانوا عندنا دي زاجون دونك دونتروتيا وين سجلنا عندهم. ما تنساوش حنا المستشفى القبه عنده اون سبيسيفيسيتي اللي هي خاصيه اللي هو سان اوبيتال مونو بلوك. هذا النوع من المستشفيات دونك تكون فيه مونو بلوك معناتها لا كونتاميناسيون دونك اي تري تري رابيد، فهمتني؟ نستعملوا نفس المصعد، نستعملوا نفس الدرج، نستعمل سي دي سيرفيس اللي هذا يمد لهذا. دونك هنايا احنا استادير من الديبي خدينا بعين الاعتبار هاد النقطه هذه بالذات، على بالنا لو ما درناش هاد العمليه التحسيسيه ربما كان عندنا يكون اكثر، لو نومبر يكون اكثر. دونك هنايا سي بور سات ريزون اللي رانا نقولوا ونعاودوا استادير لي موايان دو بروتيكسيون كو سو سوا هنا في المستشفى ولا في, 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 في يعني في المنازل تاعنا في الشوارع. دونك هنايا الا حبينا صادير نزيدو نقلصو من هاد يعني لونجستغمون تاع لي كا جدد، دونك هنا لازم نعملو انه لو لافاج دي ما لازم يكون بصفه دونك يعني مستمره، لو بون تاع لا بافيت. وهنا نذكر هنا لا ديستونساسيون اوسي، نذكر الامهات تاعنا رانا على دخول دخول الاجتماعي، دخول المدرسي لي زونيفرسيتي. دونك هنايا نبداو ديجا نوجدوا ولادنا، نبداو نوجدوا لي جان تاوعنا باش قال انا ما يقوليش فوالا ما نحملش لابافيت ولا لابافيت عنده ما يحطها في جيبه ولا يديرها تحت رقبته ولا حنا اون فو با سا، حنا نحبوا لابافيت تندار، لابافيت سوا دير سوا ما ديرش، ما كاينش منها هذيك نحطها في يدي نحطها في جيبي نحطها في قفتي. دونك لابافيت كي ندخل نخرج من الدار معناتها راح نقابل اشخاص واحد اخرين، وبالتالي هنا جو سوي دون لوبليغاسيون دو بورتي لابافيت نتاعي. وهنايا انا نعاود ونكرر نطلب الامهات انهم يوجدوا ولادهم دونك يديروا لهم تحضير ديجا في المنزل. انا تلاقيت مع هكذا ناس يقول لك انا امبوسيبل نلبس لابافيت، نو لابافيت من فضلكم هي الواقي الوحيد واللي بالك راح تنقص لنا من 60 70% من لا ترانسميسيون تاع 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 لا مالادي. دونك هنايا لابافيت لازم كاع نعملوا كاع نجتهدوا وكاع نتعاونوا باش نديروا هذاك التحسيس بينك وبين جارك، بينك وبين العائله تاعك. دونك هذا ينضي. ولا لاحظنا حاجه ثاني يعني في الوسط الاجتماعي نتاعنا، لو كان ندير مقارنه بين مواد مارس مواد افريل مواد مي وحاليا، نصيب بانه يعني الحمد لله الشعب تاعنا توعى. دونك ولينا نشوفوا لو بور دو لا بافيت هذا يعني الناس راهي تقوم، راهي بصح سا غيست توجور انسوفيزون. وهنايا دونك لازم نتعاونوا
باش باسكو هنا ما عندناش حل واحد، دوك هنا لازم نتعايشوا مع هذا الفيروس. شحال راح نقعدوا حنايا ما تخدمش ولا ما تروحش ولا ما تديرش حاجه ولا ما تروحش تزور العائله تاعك والام تاعك؟ كاين ناس اللي الامهات باسكو هما ناس كبار نحاذروا عليهم، ما رحناش ما شفناهمش. دوك هنايا اون با لو شوا، دونك لازم نتعايشوا مع هذا الفيروس، نديروا واش لازم، واش راهي تقول لنا وزاره الصحه لي ريكومونداسيون تاع المينيسير دونك دو لا سونتي، اي وان شاء الله نقدر نغلبوا على هذه الجائحه. وبالتالي هنا حنا باغ اكزومبل مستشفى القبه هاد الاسبوعين الاخرين هادو لاحظنا بانه بارابور لا نوتيفيكاسيون لونجيسترومون تاع ليكا ما عندناش بزاف، كيما كنا واحد الوقت كنا نديرو 20 اوسبيتاليزاسيون جور 20 25 اوسبيتاليزاسيون جور. هاد الايام الاخيره كاين تذبذب، مي صادير كاين موان دوسبيتاليزاسيون. من البارح 5 سبتمبر الى يومنا هذا، هاد الدقيقه اللي نحكي فيها ما يزيرو اوسبيتاليزاسيون، دونك انا هادي حاجه يعني تفرح. دونك هنايا نطلب يعني بكل كنا كامل نتعاونوا ان شاء الله، وراح يعني ننتصروا على هذا الوباء، وان شاء الله ربي يعني يجازي كل الناس اللي وقفت من الاطباء من الطبيين كلهم. احنا ليكسبيريونس نتاعنا دونك كنا في من المعنى صباح حتى العشيه الحمد لله. ان شاء الله المريض غنعطينا له كامل واش كان لازم نعطوا له، باسكو سي تري تري امبورطون. المريض كي يستنى منا ان نقوموا به ان نعطوا له الدواء تاعو، لازم يسحق منا التوجيه، يسحق منا نكونوا معاه ديجا بسيشيكما. حنا حضرنا باغ اكزومبل كي يكونوا عندنا دي دي سي واحد المناظر اللي ما ننساوهاش طول حياتنا، وان شاء الله يا ربي ان شاء الله ما تتكررش، ان شاء الله تنقص ان شاء الله يا رب العالمين. وبالتالي ان شاء الله هذه الجائحه نطلبوا ربي ان شاء الله يكون ان شاء الله يا رب العالمين. مديرة الخدمات الصحية روحي هنا باش ندير لك الميكرو. ناري حصلتوني تاع الصح. ايه اكزاكتومون. جو روبخون هذا اللي في العربية بالقبيلية بالدارجة كيما ايه. دونك السيدة دكتورة بن علي شبحة نورية مديرة الخدمات الصحية، منذ ما بدأ هذه الوضعية تاع الوباء الدولي انترناسيونال بانديمي اون ايتي او على بروميير غارد، سيتادير كون سيت اوكوبي دو مالاد. اون ا دابور كري لا بروميير دي شوز كون ا في سي كري لا سيلول دو كريز دو سويفي اي دو فيي سانيتير qui se réunit régulièrement et à la demande. On a créé un circuit qui nous a permis de très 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 bien travailler, de réceptionner le malade à un seul endroit et unique endroit, de façon à décider de son hospitalisation. Au moins, il lâche le service, il déroule le collège, il déroule le CG, il déroule les examens biologiques, il déroule la PCR TRO. On établit un dossier, on lui fait le scanner. Une fois que le dossier est complet, les malades sont dispatchés au niveau de tous les services. Alors, tous les services ont été réquisitionnés. Le côté homme, le côté femme. Le côté femme a été réservé pour les malades habituels et le côté homme a été réservé pour le côté Covid. Et donc, le malade, selon son état et selon les comorbidités TAO, la durée de séjour TAO s'étale entre 3 jours à 15 jours, voire un mois, quand son état de santé le nécessite. Ça c'était sur le plan organisation. Alors pour l'organisation assez particulière de la femme enceinte, on a réservé 4 lits et avec une extension de 6 lits, à savoir 10 lits
réservée pour les femmes atteintes de Covid. Dès que la femme enceinte arrive et qu'elle est suspecte de Covid, elle est immédiatement confinée au niveau d'une chambre où on lui fait tous les examens, y compris ce qui concerne l'examen du bébé et l'examen de la maman. Une PCR lui est faite et selon les résultats, la malade, on ne peut pas lui faire de scanner parce qu'elle est enceinte, sauf dans le cas d'extrême urgence. Et la PCR, elle est faite. Et selon les résultats, la conduite à tenir devient celle du protocole à laquelle on est tous soumis et qu'on exécute. Ça, c'était en ce qui concerne la femme enceinte. Pour le bébé, la même chose. Le bébé est mis en service de néonatalogie. Il est suivi d'une façon assez scrupuleusement. Avec 9 fois sur 10, une PCR est faite au bébé, selon la suspicion. Et donc voilà ce qui concerne la femme enceinte. On s'est occupé des malades. On a beaucoup travaillé. Blemzitna, c'est notre mission et notre fonction qui le demande. On remercie tout le staff de l'hôpital à leur tête, monsieur le directeur, jusqu'à le dernier des personnels de l'établissement, et surtout les agents d'entretien, parce qu'un grand mérite leur revient, parce que c'est eux qui maintiennent les lieux. C'est eux qui maintiennent les lieux propres. C'est le personnel médical à sa mission, le personnel paramédical à sa mission aussi, et le personnel administratif aussi. Voilà, donc... Concernant les maladies chroniques, les personnes atteintes de maladies chroniques... Alors, la particularité des malades, on ne les sort pas tant qu'on n'a pas réglé leurs problèmes de comorbidité. Ils viennent pour une Covid, mais ils ont largement le droit d'avoir le Covid et s'est installé sur une pathologie antérieure au malade. Le malade a complètement et toute la latitude d'avoir une autre maladie. Donc ce malade ne sort pas tant que son problème de Covid n'est pas réglé, tant que son problème de comorbidité aussi n'est pas réglé. Et tenez-vous bien, on a eu énormément de malades lors d'un examen systématique de découverte fortuite d'une comorbidité qui était latente et dont le malade ignorait. Voilà. C'est-à-dire qu'ils étaient atteints d'une maladie. D'une autre maladie, ils ne savaient pas, et le Covid qui a révélé tout ça. Voilà. Bon, au début, on a souffert un peu, on n'avait pas de test, donc on était un peu noyés, on nageait dans des eaux troubles, on ne savait pas quoi faire, mais au fur et à mesure, la situation elle s'est nettement améliorée avec les PCR, et surtout maintenant la PCR, on arrive jusqu'à avoir une durée de réponse de moins de 24 heures. Justement, parce une durée de réponse de moins de 24 heures, mais c'est merveilleux, on aurait aimé que ça soit dès le départ comme ça. Et au tout début, le diagnostic était strictement posé sur scanner, avec des signes radiologiques, scanographiques patents. Mais avec les PCR, on a beaucoup évolué et on a beaucoup fait de diagnostics. Et on a un outil de travail qui est merveilleux, qui est la plateforme du ministère. On travaille dessus et tous les jours, tous les malades qui rentrent, autant T0, il est inscrit sur la plateforme. Et les statistiques, que l'hôpital de Kouba met sur la plateforme, c'est des statistiques au jour le jour, si ce n'est pas trop exagéré, à la minute qui suit. Toute hospitalisation est enregistrée au niveau de la plateforme et on est à jour en matière de plateforme, que ce soit PCR, que ce soit autre chose. Donc vous faites de plus en plus de PCR? Non, ce n'est pas qu'on fait de plus en plus de PCR, c'est que tout malade qui rentre a sa PCR. Voilà, justement. Tout malade qui rentre a sa PCR. Contrairement à... Et ce qu'on ne peut pas faire par contre, c'est faire une PCR à tout consultant. Ça, on ne peut pas le faire. On n'a pas encore les moyens de le faire. Donc le malade subit un traitement, mais dès que le malade a une atteinte scanographique qui nécessite une hospitalisation, ce malade est hospitalisé, il bénéficie de tout le protocole qui commence par une PCR. Parce que la PCR demeure quand même l'examen clé et l'examen pathognomonique d'une atteinte au Covid-19. C'est le plus sûr. Le plus sûr. C'est le diagnostic de certitude. Voilà. Je vous remercie.